السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی ءَ شمئے دیما پیش کنیں۔ بلے نوارا پیش کنگ ءَ ساری اگاں شما مئے چینل چورے توار ءِ توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں ءُ اے نوار ءِ سرا یک لائکی الما بجنیں۔ بیا بندات کنیں وتی نوار ءِ مرچیگیں ٹائٹل ءَ۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد فرید کارانی کہ آئی ءَ وتی پیت بند نمبر 5 یعنی کہ البم نمبر 5 آئی ءَ شنگ ءُ تالان کتگ کے ایم سی میوزک ءَ، او آئی ءِ نام ءَ گنوکیں دل، نوار ءِ نام ءَ گنوکیں دل۔ نوں ما گپ جنیں کہ آئی ءِ شاعر کجام اتاں، آئی ءِ سوت کجام گوشتگ اتاں۔ آئی ءِ سوت ات تو شمن بے زار۔ آئی شاعر حاجی شاہین ءَ، دگہ یک سوتی ءَ دم تو نگاہاں۔ آئی شاعر قیوم سادگ ات ءُ دگہ یک سوتی ءَ دل گنوکیں۔ شاعر نعمت گل ءَ ءُ دگہ یک سوتے جنے درایاں۔ شاعر میر احمد شوہاز ات ءُ دگہ یک سوتے عشق ءُ دوستی۔ شاعر اورنگ جوزانی ات ءُ دگہ یک سوتے آئی ءَ گوشتگ ءَ انام ءِ شفیع دلبر۔ شاعر بوتگ ءَ منیر سادگ ءُ دالبندنی۔ دگہ یک سوتی ءَ بیا ترا گپے گوشاں۔ شاعر داستان آصف ناز ءَ ءُ دگہ یک سوتے استاد نبی بخش دلبر ءَ چو اے وڑا گوشتگ ءَ چو سبز ناز ءَ خان۔ شاعر نصیر شکوہ ءَ، دگہ یک سوتی ءَ ہمے در دریں فقیر۔ شاعر باقی ساجد توتازی ءَ ءُ دگہ یک شاعری ءَ من گا بلاں۔ شاعر قلم نادان ات ءُ دگہ یک سوتے آئی ءَ گوشتگ ءَ ایوک منا خدا من۔ شاعر آصف ناز ات ءُ آئی ءِ پیشکش کبدانی میوزک سنٹر خاران ءَ ءُ پروپرائٹر ممتاز کبدانی اینڈ دلبر خارانی ءَ۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اش ات استاد فرید کارانی کہ آئی ءَ وتی پیت بند نمبر 5 یعنی کہ شنگ ءُ تالان کتگ کے ایم سی میوزک ءَ ءُ آئی ءِ نام ءَ گنوکیں دل۔ اے وڑیں کوہنیں نوارانی سرا شمارا اگاں سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ مئے چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی شمارا رسی۔ ہر کجائیں، ہر ہند ءُ دمگاں سلامت باتیں۔